ਦੀ ਹੋ ਜਾਏ ਜਿੱਥਾ ਮੇਰੇ ਚਾਚੇ ਦੇ ਬਾਜੂ ਕਲਮ ਹੋ ਗਏ ਮਰਹਬਾ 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 ਜਿਹੜੇ ਹੈ ਕਰ ਸਕਦੇ ਹੋ ਅੱਲਾ ਦੀ ਬਾਜੂ ਹੈ ਕੋਈ ਨਾ ਬੜਾ ਔਖਾ ਲੱਥਾ ਹੈ ਮੇਰਾ ਚਾਚਾ دستور سوارا دا اللہ دے کوچ دے وچ ہاتھ پا کے میں کدا سغازی تو کیویں لتھے لوہے بازو کلا مرحبا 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 میں بلند کر دیا وے میں نوکر بسم اللہ جوان کر لے لائن میں کو دس غازی تو کیویں لتھا ہے نوہیں بازو کلا مکرا کے آواز آیا پہلے سار جھڑیا تے وقت پھاس گئے پیر رکابے او میں کو بابے مرحبا مرحبا ایک مہین تورے ماتم آنا رہ گئے بھلو نجن سر تے ماتم پہ کریں دیا لمن والی عزاداروں سجاد سہارا دیتا ایو جی جائیے جتا دعا ہتھا نال سجاد ماتم شروع کیتا ہے تورے ماتم علوہ غازی دی مادی دادی مرونی کیڑی جائے سجاد وین کر کے آدھائی ہائے او اکبر کو او وچ کربل دے سہ اسلا مرحبا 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 بابا بلن دعا بابا بلن کر حسلے نال حسلے نال مرحبا مرحبا بڑے حسلے نال بڑے حسلے نال کر دے نہ وین کر دے نہ وین او اتھا لگی آئی برچھی ہائے او اکبر کو سنے دے پائیو ایک بند پڑھ دائینا دے ماتا مالا رمان والے عزادار و سجاد حوصلہ دیتے دادی دسا پہلے کہنی کبرت گھن ونیا فرمائے سجاد پہلے من شبیر کل گھن ونیا اتو سا 1500 سال بعد وین دیو پوچھ دیو مولا بچڑے کتھا سمائے نیا اکبر دا بابا تیرے پتراں دیاں قبراں نہیں ملیاں شبیر آ گئے میرے پتراں دیاں قبراں ایتھے ہی نامڑی میتھوں سن چا تو تفصیل او میرے پاسے نال او ستا مرحبا مرحبا مرحبا
ہے انہاں ماتمیاں دا دل بڑھ گئے بد میں ڈوبین کرے نا آخری کھڑے بیٹھے عزادار تک ماتم دی تیاری کرائے بھائی جان سوچدا پیاں اے ماتمی برداشت کر لوے رمن والے عزادار سجادہ دے دادیا تن چاچ غازی دی قبر تگی نوانیا قدم راند این ماں کھڑ گئی ہے سجادہ دے دادیا سامنے میرے چاچے دی قبر ہے سجاد قدے دا وجہ قبر دی چھوٹی ہے دادی پہلے زین تے مارے آنے او وال زمین تے اللہ حسلہ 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 چاچے بابا جی آپ ہے ماتم بکرے دے او جوان جڑ گئے لیکن مولا جن دے علم سامنے سیدہ دا اگلا میں بڑا اکھا ہے قاضیہ دے ہائے غریبی ماں دی غازی کیڑا کر دیا اممہ میرے لہار دی دے رائی سپائی اعلان کی دا قبول فرماوے پاکستان نبی مثال نام